ديو ڪي جئي. بابا جڙيارام صاحب ڪي جئي. جيت سري محلا پنجوان گهر چوٿا ڌوپ the. ايڪ اونڪار ستگر پرساد اڀ مين سک پايو گر آڳ. اڀ مين سک پايو گر آڳ. تجي سياڻپا چنت وساري. اهم ڇوڙيو هي تياڳ. هڪ رهاء. جو ديکو تو سڳل موهه موهيو. جو ديکو تو سڳل موهه موهيو. تو سرڻ پڙيو گر ڀاڳ. ڪر ڪرپا ٽهل هر لايو. تو جم ڇوڙي موري لاڳ. ڪريو ساگر پاوڪ ڪو جو سنت ڀيٽي وڏ ڀاڳ. تريو ساگر پاوڪ ڪو جو سنت ڀيٽي وڏ ڀاڳ. جن نانڪ سرب سک پائي، مور هر چرڻي چت لاڳ. جن نانڪ سرب سک پائي، مور هر چرڻي چت لاڳ. چئو ستنام سري هر واهگرو. وري به چئو ستنام سري هر واهگرو. جيت سري محلا پنجوان گهر چوٿا ڌوپدي. ايڪ اونڪار ستگر پرساد. گرو صاحب وچن صاحب ۾ فرمائي رهيا آهن، اڀ مين سک پايو گر آڳ، تجي سياڻپا چنت وساري، اهم ڇوڙيو هي تياڳ. هر انسان چاهي ٿو ته مون کي سک کپي. هاڻي مان سک پائيندم. ڪڏهن؟ گرن اڳيان اچي ڪري جنهن مهل پنهنجي سياڻپ آ ڇڏيندم. اسان انسان ڏاڍي سياڻپ ڪندا آهيون، ڏاڍي چترايون ڪندا آهيون، پر هنن درن تي جيستائين چترائي نٿا ڇڏيون، پنهنجو اهم ڇڏي ڪري نٿا اچون، تيستائين اسان سک نٿا پايون. سچو سک تڏهن ئي ملي ٿو. جيئن اڄ ٻڌوسين. اهو وڇوڙا سهيا نه جائي. اهو وڇوڙو ڇا آهي؟ پهريون اهو ته سمجهون. اهو وڇوڙو آهي يا نه، اهو ته سمجهون ئي نٿا، پوء ان سان پيار ڪيئن ٿيندو؟ جڏهن ڪنهن پريتم سان پيار ٿيندو، تڏهن ان جو وڇوڙو ستائيندو. يعني ايشور سان وڇڙي ڪري جيو آتما سنسار ۾ آئي آ. اگر اهو محسوس ڪنداسين ته ان سان ملڻو آ، ان پريتم وٽ وڃڻو آ، تڏهن ته اهو وڇوڙو جاڳندو، تڏهن ته اهو پيار پيدا ٿيندو. نه ته هن سنسار جي موهه مايا ۾ ڦاٿا پيا آهيون. جه ديکو تو سڳل موهه موهيو، تو سرڻ پڙيو گر ڀاڳ. جڏي نهاريون ٿا تنهنجو موهه اسان کي موهي رهيو آ، تنهنجي شرڻ ۾ اچون ئي نٿا پيا، پري پيا ٿا ڀڄون. ڪر ڪرپا ٽهل هر لايو. هي منهنجا ايشور! منهنجي مٿان اهڙي ڪرپا ڪر، جو مان هري پرماتما جي ٽهل ڪيان. ڇو ته جم ڇوڙ موري لاڳ، ته اهي جم جا دوت مون کي ڇڏي ڇڏن. اهڙي مان تنهنجي ٽهل ڪيان، اهڙي مان تنهنجي سيوا ڪيان. هڪ پريمي هيو، هميشه ايشور سان پريم ڪندو هو، پرڀو پرماتما سان. هڪڙي ڏينهن ڀڳوان سان ڳالهائي ٿو، سائين مون تي اهڙي مهر ڪر، مان هيڏي سيوائون ڪيان ٿو، نام جپيان ٿو، پر مون کي محسوس نه ٿو ٿئي ته تون مون سان گڏ آهين. بس اهو مون کي محسوس ٿئي ته مون سان تون گڏ آهين. آڪاش واڻي ٿي، ڀائي تون وڃ، نديء جي ڪناري تي ريت هوندي آهي، جنهن مهل تون هلندين نه، ٻه پير تنهنجا هوندئي، ٻه پير منهنجا هوندئي، توکي محسوس ٿيندو ته مان توسان گڏ آهيان. چيائين، ٺيڪ آ. خوشيء ۾ اچي اهو ويو. ٻئي ڏينهن صبح جو جنهن مهل ٻه پير پنهنجا ڏسڻ آيس، ٻه ايشور جا. ڪافي سمي اهو هلندو هليو. خوشيء سان اهو پنهنجو پنهنجو نت نيم هر چيز ڪندو هيو. ڪجهه وقت اهڙو آيو، ٿورو پٺيان پوندو ويو پئسي ۾، هر چيز ۾ غريبت اچي ويس. ڏٺئين ته هاڻي نديء تي اهي ٻه پير صرف ٻه ڏسڻ پيا اچن، چار نه. سنساري ماڻهو به پري سردا ويا، متان پئسا گهري، متان ڪجهه گهري، هرڪو سردو پيو وڃيس. آخر ويچارو چپ ڪري ماٺڙي ڪري هلي پيو. ڪجهه وقت بدلجيو، وري اچي اڳتي وڌندو ويو، جيئن جو تيئن واپس سائو ٿي ويو. وري اهو ئي نديء جي ڪناري تي وڃڻ لڳندو، جيئن روز ڏٺئين ته هاڻي ٻن مان واپس چار پير ٿي ويا. من ۾ خيال آيس ته ائين ڇو؟ ڏکئي وقت ۾ سنسار ڇڏيندو آ، سمجهه ۾. ڳالهه اچي ٿي پر ڀڳوان به ڇڏيندو آ. وري ڀڳوان کي عرض ڪئي پڇي سائين ائين ڇو مون کي منهنجي سوال جو جواب کپي. ڀڳوان کلڻ لڳس چئي اري پيارا جنهن مهل تون دک ۾ هئين تڪليف ۾ هئين مان توکي گود ۾ کڻي ڪري هلان پيو اهي ٻه پير تنهنجا نه بلڪه منهنجا هيا جيئن توکي ڪائي تڪليف نه اچي. جلدي ئي تون واپس سائو ٿي وئين، مان توکي گود مان لاهي ڇڏيو، وري ڏس هاڻي چار پير آهن. چي ها اها ڳالهه ته صحيح آ. ڀئي ائين ڇو ته اسان کي ڏسڻ نٿو اچي، محسوس نٿا ڪيون پر گڏ آهي. ان لاء چوندا آهن ته روز صبح جو جنهن مهل دڪان تي وڃون ته شڪر مڃي ڪري وڃون سائين سڀ ڪجهه ڏنو اٿئي. ڏسون انهن کي جيڪي بيڪار ويٺا آهن جنهن کي ڪوئي ڌنڌو ڪانهي. اسان کي دڪان هوندي به رئون ٿا ته ڀائي ڌنڌو ڪانهي، هي ڪانهي، هو ڪانهي. پڇون انهن کان جنهن جي صحت ٺيڪ ناهي. لکين روپيا ڏيئي ڪري چون ٿا ته مان سوسٿ رهان. اگر اسان سوسٿ آهيون ته رئون ٿا، گوڏي ۾ سور آ نه ڀائي ڪيئن اچان. هڪ هي بهانو ڪري ڇڏي ٿا وڃون، هڪ هي آسرو ڪري گهر سمهي ٿا پئون پيا. ته جنهن مهل اهو اهم ڇڏينداسين. گرو نانڪ صاحب فرمائن ٿا، جن نانڪ سرب سک پائي، مورو هر چرڻي چت لاڳ. جنهن مهل تون اهي سڀ سک پائين ٿو، ڀلي پاء، پر هر چرڻي چت لاڳ، پنهنجو چت ان هري پرماتما ۾ لڳائيندو رهو، جيئن هميشه سکي گذاريندو رهو. بولو گرو نانڪ ديو ڪي. بابا جڙيا رام سار.